صاحب فرمائن ٿا، جيئن تيئن ڪري هي ماڻهو جهان نڀائي ٿو پر هتي ڇا ڪري؟ اتي ته ڪوئي گڏ به نه هلندو، جن جي لاء اسين ڪيون ٿا اهي گڏ هلندا يا اسان سان؟ ڪو پٽ، ڪو ڀاء، ڪو گهر واري گڏ هلندي آ؟ گرو تيغ بهادر صاحب هڪ ڪمال مثال ڏني آ ٻاڻي جي اندر، گهر ڪي نار بهت هت جاسيون سدا رهت سنگ لاڳي. گهر ڪي نار معنيٰ گهر واري، نار گهر واري. بهت هت جانسيون جنهن سان ايترو پيار آ اسان جو. سدا رهت سنگ لاڳي سدائين انگ سنگ آ اها گڏ. پر جب هي هنس تجيئي ڪايان پريت پريت ڪر ڀاڳي. گرو تيغ بهادر صاحب هڪ غضب جو مثال ڏنو آ. جڏهن انسان جي جسم مان ساهه نڪري ٿو ساڳي گهر واري ويجهو ڪونه ايندي آ پريت سمجهندي آ جن جن سمجهندي آ. ڀؤ ٿيندو آهي ان ساڳي کي. تاڻ به ڀڳوان جو حڪم زور روز نڀدو هوندو ڪٿي ڪوئي گذاري وڃي ٿو ڏسو ٿا ڪڏهن ڏٺو ٿو ائين ڪي ڪائي گهر واري ساري رات جيئن ارٿي گهر پئي هوندي آهي ڪو گهر واري ويٺي هجي پتي جي لاش تي. ساري رات ٿورو ٽائيم ويٺي هوندي، ڪلاڪ اڌ ٻه چار، ساري رات ويهندي آهي ڇا؟ گرو تيغ بهادر صاحب هڪ ڪمال جي مثال ڏني آهي. جب هي هنس تجيئي ڪايان پريت پريت ڪر ڀاڳي. پريت. جي هاڻي ڪروا چوٿ ئي لنگهي ويو هاڻي اڳي ته اسان جي ماين کي خبر نه هئي پر هاڻي ٽي وي مان ڏسي ڪري اسان جي مايون به شروع ٿي ويون ڪروا چوٿ تي هي ڪروا چوٿ به ڪجهه آهي ورت. مطلب منهنجو اندازو آهي هڪڙو ڪي ڪروا چوٿ ويسي ته آهي نعم البدل اڳي ڇا آهي ستي ستي ڪندا هيا جنهن جو مڙس مرندو مائي کي گڏ ساڙندا ها زنده هي پراڻي رسم ٿو ستي ٿيڻ جي سناتن مت ۾ گرو امرداس صاحب مهاراج ٻاڻي ۾ مثال ڏني آ ستيان اي نه آکين مڙيان لڳ جلن اهي ٿوري ستيون هن ڪي مردن سان زوري ارپڻ ڪيون وڃن ٿيون. ڀي مڙس مئو هاڻي تون تنهنجو جيون ناهي ڪوئي تو به گڏ وڃ. پراتن سمي ۾ شاسترن ۾ ائين لکيل آهي. ستي ڪندا هئا ان کي ستي جو لقب ڏئي ساڙ. هي پريم روڳ فلم ان تي ٺهيل آهي انڊيا جي پريم روڳ انهي تي. تان آخر نعم البدل ڪڍيئون جو نعم البدل. پنڊتن صلاح ڪري، ودوانن صلاح ڪري هي ورت پوڄا ڏني، ڀئي مايون ورت رکن سال ۾ هڪڙو دفعو ڪروا چوٿ. ڇا جي لاء؟ پتي جي عمر وڏي ٿيڻ جي التجا ڪرن، پوڄا ڪرن. ته تاڪه پتي جي عمر وڌندي. ته توهان کي ستي ٿيڻو نه پوندو، سڙڻو نه پوندو. هي ان جو نعم البدل ڪڍيائون. پر هڪڙي ڳالهه عام ڏسو، راڄ جٿي ڪٿي ماين جو آ زيادت. هاڻي مائي ڪوئي ڪوئي هوندي جيڪا شانت چت هجي.